بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ اے سورت مکہ ءَ نازل بتگ و اشی ءَ سورت الاسراء ہم گوشنت۔ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ گوشیت کہ سورت الکہف و سورت مریم و سورت بنی اسرائیل چہ ہما کوہنیں سورتان انت کہ مکہ ءَ نازل بتگاں۔ صحیح البخاری، کتاب التفسیر، تفسیر سورت بنی اسرائیل۔ ہمے پیما چہ عائشہ رضی اللہ تعالی عنہا روایت ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ہر شپ سورت بنی اسرائیل و سورت الزمر تلاوت کتاں۔ مسند احمد بتحقیق احمد شاکر، حدیث نمبر 24789، و علامہ احمد شاکر اشی سند صحیح گوشتگ۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ پاک انت ہما ذات کہ آئی ءَ برت وتی بندہ بزاں محمد شپا شپ چہ مسجد حرام ءَ تا مسجد اقصی ءَ، ہما مسجد اقصی کہ ما بابرکت کتگ آئی چپ و چاگرد، تاکہ ما پیش بداریں آئی ءَ بزاں محمد ءَ وتی نشانیاں۔ بے شک کہ اللہ زبرے گندوک و باز جوانیں اشکنوکے۔ اسریٰ شپ ءِ برگ ءَ گوشنت۔ لیلاً پمشا آرگ بیت کہ اے نکرہ و جمع قلتے، تاکہ اے پدر ظاہر کنگ بہ بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ معراج ءِ شپ ءِ سفر شپ ءِ یک کمکیں بہرے ءَ پورا کت و چہ مسجد حرام ءَ تا مسجد اقصی ءِ سفر 40 روچ ءِ راہیں، تاکہ مردمانی دیما پدر کنگ بہ بیت، ظاہر کنگ بہ بیت کہ یک معجزہ و تاکہ آئی نبوت زبر پدر بہ بیت، ظاہر بہ بیت۔ اقصی دیری ءَ گوشنت، مراد بیت المقدس ایں کہ آ القدس یا ایلیا کہ آئی دیریگیں نام انت، ہمے شہر ءِ تہا ماں فلسطین ءِ تہا ایں۔ چو کہ چہ مکہ ءَ تا بیت القدس ءَ 40 روچ ءِ راہیں، پہ ہمے اعتبار ءَ مسجد حرام ءِ مقابلہ ءَ بیت المقدس ءَ مسجد اقصی گوشنت، بزاں دیریں مسجد۔ چو کہ فلسطین ءِ علاقہ قدرتی ڈولداری و سبزی و نیوگ ءِ بازی و نبیانی جاگہ بیگ ءِ لحاظ ءَ چہ ایدگہ جاگہاں شرپدارتریں، پمشا بابرکت گوشگ بیت۔ واقعہ معراج ءِ خلاصہ کہ آ ماں حدیثانی تہا بیان کنگ بتگ، آ اش انت۔ واجہ صلی اللہ علیہ وسلم یک جانورے سرا چہ مسجد حرام ءَ تا مسجد اقصی ءَ شت۔ آئی صفت ءِ بارہ ءَ حدیث ءَ اے پیم کیت۔ چہ انس بن مالک رضی اللہ عنہ ءَ روایت ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت کہ منا براق جانورے دیگ بی۔ براق ہما جانور ءَ گوشنت کہ آ چو گروک ءَ تیز ایں و آ اسپیتے ءَ کہ چہ ہرا مستر و چہ گورہرا کسترا، تا ہمودا کہ آئی چم کپتاں، آئی قدم ہمینچو راہا کپتاں۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ہپتیں آسمانانی سیل کت و اودا گوں نبیاں ہم دیوان بیت۔ سرجمیں بیان صحیح مسلم ءِ تہا ہستیں، کتاب الایمان، باب الاسراء بالنبی الی السماوات و فرض الصلوات۔ ہمے شپا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا و آئی امت ءِ پنچیں نماز فرض کنگ بتاں۔ صحیح البخاری، کتاب الصلاۃ، باب کیف فرضت الصلوات فی الاسراء۔ ہمے شپا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ دراہیں نبیاں نماز وانینت مسجد اقصی ءِ تہا۔ امام ابن کثیر گوشیت کہ اگاں چہ لہتے روایتانی تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ نبیانی امامت چہ آسمانانی روگا پیش کت، پیسر کت، بلے صحیح تر ہمے زانگ بیت کہ واجہ آسمانانی سیل کنگا رند مسجد اقصی ءِ تہا آرگ بیت۔ و ہما وہدا دراہیں نبی ہمودا آرگ بتاں و واجہ صلی اللہ علیہ وسلم آیاں نماز وانینت۔ والعلم عند اللہ، تفسیر ابن کثیر۔ معراج ءِ سفر واجہ گوں جسد عنصری ءَ بہ حالت آگاہی و بیداری بیت و اے وابے نہ ات، انچو کہ لہتے ءِ گمان انت۔ قاضی فضیل بن عیاض کہ یک نامداریں بزرگ و نیکے بتگ، وتی کتاب الشفاء ءِ تہا گوشیت کہ سلف صالحین ءِ گیشتر ہمے نیمگا انت کہ اے سفر آگاہی ءَ بتگ، نہ کہ واب ءِ تہا۔ و حق ہمش انت کہ سلف صالحین ہمے نیمگا انت۔ الشفاء بتعریف حقوق المصطفی فی بحث الاسراء والمعراج۔ علامہ ابن کثیر گوشیت کہ اگاں اے وابے ببتیں، گڑا اشی تہا ہچ پیمیں عجب و حیرانی نہ بیت و مکہ ءِ کافراں پہ اے ہبر ءِ دروگ بند کنگ ءَ اشتاپ نہ کو و چہ مسلماناں یک ٹولی مرتد نہ بی و آ مردم کہ اشی ءَ چہ عقل ءَ ڈن ءِ ہبرے گوشنت، آ اشی ءَ بزاننت کہ پہ اللہ تعالی ءَ ہچ چیز گران نہ انت، بلکیں آ ہر چیز ءِ سرا قادر انت و شپ ءِ معراج ءِ واقعہ آئی ءِ قدرت ءِ یک مزنیں دلیلے۔ ہمے پیما قاضی فضیل بن عیاض گوشیت کہ سبحان الذی اسری بعبدہ لیلا، ہمے دلالت ءَ کنت کہ واجہ ءَ اے سفر گوں جسد ءِ عنصریا گوں روحا ہر دوئیناں کت، پرچا کہ بعبدہ، روح و جسد ہر دکاں گونیں۔ و اگاں وابے ببتیں گڑا اللہ پاکا گوشتگت بروح عبدہ۔ و ہمے ہبر امام فخر الدین الرازی وتی تفسیر تہا گوشتگ۔ چہ تاریخ و وہد تہا اختلاف ہست، لہتے گوشیت کہ چہ ہجرتا یک سالے پیسرا اے واقعہ بتا و دگہ بازیں قولے ہم ہست، بلے اشی تہا اختلاف نے کہ اے واقعہ چہ ہجرتا پیسر بتگ۔